السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، قادة الجماعة الإسلامية بباكستان، الأساتذة الأفاضل والعلماء الأجلاء وقادة الحركات الإسلامية في مختلف أنحاء العالم الإسلامي ومن القارات الخمس، أيها الحضور الكريم، الإخوة والأخوات الأفاضل والفضليات، ضيوف باكستان، السلام عليكم جميعاً ورحمة الله تعالى وبركاته. شاكرين لإخواننا في قيادة الجماعة على هذه الدعوة الكريمة وعلى هذه الفرصة السانحة، على هذا المؤتمر وهذا اللقاء الذي يعبر على الوحدة الإسلامية. أيها الأفاضل، اختارنا الله سبحانه وتعالى لحمل هذه الفكرة الإسلامية في العالمين، وشاء الله تعالى أن يحفظ هذه الفكرة حفظاً نظرياً في كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وسلم، بقوله تعالى: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ولكن هذا الحفظ النظري لا يغني البشرية جمعاء إن لم يكن هناك جهد بشري بتكليف تعبدي إلهي وعمل بشري نقوم به نحن. فقد استأمننا الله على هذه الأمانة، أمانة الدين، حتى يكون رحمة للعالمين. وهذا الحفظ العملي شاء الله سبحانه وتعالى أن يتجسد في رجال يحملون هذا الدين وهذه الفكرة الإسلامية، ولا يخلو الزمان ولا المكان من هؤلاء الرجال والصادقين. وهناك سنة إلهية تؤكد على أنه لا يخلو زمان ولا مكان من الرجال الذين يبلغون رسالات الله تعالى للعالمين، وهي قوله سبحانه وتعالى: وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. ولذلك يقول تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. فهؤلاء الصادقون موجودون، ولذلك كلفنا الله بأن نكون معهم، ولو انعدم الزمان والمكان منهم لكان تكليف بغير موجود، وهو على الله محال. كما أن حفظ هذه الفكرة الإسلامية لا يكون بالرجال كأفراد، بل لا بد من جماعات وكيانات ومؤسسات وهيئات وعمل جماعي لا بد أن يستمر في الزمان والمكان والإنسان. والنبي عليه الصلاة والسلام أكد بأن هذا النموذج الجماعي وهذا العمل المنظم الذي يحمل الإسلام للعالمين جميعاً كذلك لا ينقطع به الزمان ولا المكان. فقال صلى الله عليه وسلم: لا تزال طائفة من أمتي، يعني لا تزال إلى يوم الدين، ولا يمكن أن تنعدم هذه الجماعة أو هذا العمل الجماعي للإسلام. لا تزال طائفة من أمتي على الحق ظاهرين لعدوهم قاهرين، لا يضرهم من خالفهم ولا من خذلهم حتى يأتي أمر الله وهم على ذلك. ولذلك إخواني وأخواتي، نبشركم بأن المستقبل لهذا الدين، وبأن الإسلام هو حضارة الغد بإذن الله تعالى. وقال تعالى: ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. ولذلك يجب أن نرتقي أفراداً
وجماعات وحركات إلى مستوى هذه الأمانة الإلهية، وهي التمكين لهذا الدين في العالمين جميعاً. وإذا كانت البشرية اليوم تعيش مأساة هذه الحضارة الغربية الرأسمالية المتوحشة وهذا العلو الكبير للمشروع الصهيوني العالمي المتغول في بلادنا العربية والإسلامية، فإننا نعتقد بأن هناك دورة حضارية سيعود فيها الإسلام من جديد بإذن الله تعالى، ونسأل الله أن يجعلنا جميعاً أداة لنصرة هذا المشروع في العالمين. ولذلك تعتبر القضية الفلسطينية ومعركة طوفان الأقصى إيداناً لتاريخ جديد وميلاد جديد لهذه الأمة. صحيح التضحيات جسيمة والمأساة كبيرة، ولكنه مهر وثمن طبيعي لنصرة المقدسات ونصرة هذا الدين والتمكين للشريعة الإسلامية واستدعاء الإسلام من جديد من أجل الاستئناف الحضاري لهذه الأمة جميعاً. ولذلك أبشروا بأن هذا الدين سيبلغ العالمين بإذن الله، مهما كانت المؤامرات ومهما كانت المكائد ومهما كانت المصاعب ومهما كانت التحديات ومهما كانت هذه المؤامرات العالمية على الإسلام، فإن المستقبل لهذا الدين كما قال النبي عليه الصلاة والسلام: سيبلغ هذا الدين ما بلغ الليل والنهار بعز عزيز أو بذل ذليل. فلذلك نسأل الله سبحانه وتعالى أن يجعلنا جميعاً من عباده الصالحين ومن جنده الغالبين، وأن يمكن لهذا الدين. وأشكر مرة أخرى قيادة الجماعة على هذه الدعوة وعلى هذا المؤتمر، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाह ताला ने अपनी दीन की हिफाजत का वादा कुरान करीम में कर रखा है, जैसा कि अल्लाह ताला का इरशाद है, इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्र व इन्ना लहू लहाफ़िज़ून। लेकिन ये दीन की हिफाजत सिर्फ़ यूँ ही नहीं हो जाएगी बग़ैर किसी वसीले और बग़ैर किसी सबब के, बल्कि अल्लाह ताला ने कुरान करीम में 12 मकामात पर यह बात वाज़ेह फरमाई है कि अल्लाह को ऐसे रिजाले कार और मर्दाने कार की ज़रूरत है जो इस दीन को थामे और इस दीन को अपना ओढ़ना बिछोना बनाकर इसकी हिफाजत करे। और अल्लाह ताला ने कुरान करीम में हुक्म दिया है कि या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह वकूनू मअस्सादिक़ीन, सच्चे लोगों के साथ हो जाओ। और इसी तरह बेशुमार आयात के अंदर अल्लाह ताला ने इसी मज़मून का तज़किरा किया है। तो अल्लाह ताला को ऐसे मर्दाने कार की ज़रूरत है जो उसके दीन को थामे, जो उसके दीन की अमली सूरत का मज़हर बनकर इंसानियत के सामने खड़े हों। और अल्लाह ताला ने कुरान करीम में ये भी इरशाद फरमाया कि वइन ततवल्लौ यस्तब्दिल कौमन गैरकुम सुम्मा ला यकूनू अमसालकुम, अगर तुम अल्लाह के दीन के मुहाफ़िज़ नहीं बनोगे, उसको थामने से रूह गर्दानी करोगे, तो अल्लाह किसी दूसरी कौम को लाकर खड़ा कर देगा। तो हमें चाहिए कि हम अल्लाह के सामने अपने इखलास को पेश करें, वो रिजाले कार बने जो अल्लाह के दीन को थामे हुए हों। आज आपने देखा कि 7 अक्टूबर के बाद गज़ा के उन मुट्ठी भर लोगों ने दुनिया के सामने उन रिजाले कार का अमली नमूना पेश किया जो अल्लाह के दीन के मुहाफ़िज़ हैं। आलमी सहूनियत के पंजे को मरोड़ कर रख दिया और उसके गुरूर को खाक में मिला दिया। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का इरशाद है कि मेरी उम्मत का एक लश्कर ऐसा होगा जो ता क़यामत हक़ पर डटा रहेगा, किसी मुखालफत करने वाले की मुखालफत उसका कोई बाल नहीं बेका कर सकेगी। आपने देखा कि ये मुट्ठी भर लोग किस तरह डट कर खड़े हैं। हाँ, बहुत सी कुर्बानियाँ दी, बहुत सी जानें गईं, लोग सवाल करते हैं, लेकिन मेरे भाइयों, आज़ादी की कीमत बहुत बड़ी अदा करनी पड़ती है, बेदारी की बहुत बड़ी कीमत होती है। अल्लाह से दुआ है कि अल्लाह ताला
ہمیں ان سچے مردان کار میں سے بنائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔